ڳالهه ٻولهه ڪئي. ملاقاتن دوران ڊاڪٽر قادر مگسي نواز ليگ کي 10 ڊسمبر تي لاڙڪاڻي ۾ ٿيندڙ جلسي ۾ شريڪ ٿيڻ جي خاطري به ڪرائي. هم اتفاق ڪرتي هين ڪه جب تڪ يه حڪمرانون ڪو مڪمل طور پي بي دخل نهين ڪيا جائي گا اس ملڪ مين نه منصفانه انتخابات هو سڪتي هين نه اس ملڪ مين رول آف لا آئي گا. جب وو وقت آئي گا اليڪشن ڪا هماري بهت ساري معاملات پي انڊرسٽينڊنگ هي يه هو سڪتا هي ڪه سنڌ ڪي اندر مسلم ليگ نواز ڪي ساٿ هماري بهت اڇي انڊرسٽينڊنگ بني هم بهت ساري مشترڪه حلقي هونگي ان ڪي ڀي انٽريسٽ هونگي هماري ڀي هونگي تو هم مشترڪه طور پي ڪوئي حڪمت علمي بنائين. قومپرست اڳواڻن سان ملاقاتن بعد ميڊيا سان ڳالهائيندي راڻا مشهود علي خان چيو ته قومپرستن جو سنڌ جي سياست ۾ هڪ منفرد مقام آهي. صدر آصف علي زرداري ملڪ ۽ سنڌ جون پاڙون کوکليون ڪري ڇڏيون آهن ان ڪري سنڌ جي قومپرستن سان گڏجي حقيقي معنيٰ ۾ سنڌ لاء ڪم ڪرڻ جي ضرورت آهي. سنڌ ڪي جو قوم پرست تنظيمين هين ان ڪا سنڌ ڪي سياست مين ايڪ بڙا منفرد اور ايڪ ان ڪا انفرادي مقام هي اور هم يه سمجهتي هين ڪي آج اگر سنڌ ڪي عوام ڪي ليي اگر صحيح معنو مين ڊليور ڪرنا هي تو جب تڪ هم ان جماعتون ڪي ساٿ ڊائلاگ نهين ڪرين گي اور سنڌي جو يه جو قوم پرست جماعتين هين ان ڪي جو ليڊرز هين مطلب مين پليجو صاحب ڪي باري مين يه ڪهنا چاهون گا ڪي جتنا ويزن مجهي ان ڪي اندر نظر آيا اور جتنا درد اور جتني گهرائي سنڌ ڪي حوالي سي مجهي ان ڪي باتون مين نظر آئي هي تو جب تڪ اس طرح ڪي رهنمائون ڪي ساٿ مل ڪر هم نهين بيٺين گي تو سنڌ ڪا صحيح معنو مين هم ڀلا نهين ڪر سڪين گي. ڪوئي خاص دعوت وغيره اس حوالي سي؟ دعوت تو جي ديکين يه ايڪ ڊائلاگ هي اور يه ڊائلاگ ڪا سلسله همارا پڇلي چند. عرصے سے کچھ عرصے سے چل رہا ہے اور اس کے اندر ہم لوگوں نے کافی چیزوں کو کور بھی کیا ہے، کافی ایک دوسرے کو سمجھنے کا موقع بھی ملا ہے اور جو پاکستان کے اس وقت حالات بن چکے ہوئے ہیں اس کے اندر ہم یہ سمجھتے ہیں، مسلم لیگ نون یہ سمجھتی ہے کہ سندھ کے حالات کو تبدیل کرنے کے لیے یہ ڈائلاگ جاری رہنا چاہیے، بلکہ اس کے اندر ہماری کوئی انڈرسٹینڈنگ جو ہے وہ بھی ڈیولپ ہونی چاہیے جس کی طرف ہم جا رہے ہیں اور جس کے اوپر میں سمجھتا ہوں کہ سندھ کا اور پاکستان کا فائدہ بھی اسی کے اندر ہے۔ یہ بھی ہو سکتا ہے کہ سندھ کے قوم پرستوں سے آپ کا کوئی الائنس بنے۔ دیکھیں یہ ابھی تو ہم جو بات کر رہے ہیں وہ جو سندھ کی جڑیں کھوکھلی کرنے والا، پاکستان کی جڑیں کھوکھلے کرنے والا جو زرداری صاحب اور ان کا ٹولہ ہے، ہم آج اس کے اوپر غور و فکر کر رہے ہیں کہ پاکستان کو اس نحوست سے، اس میں سمجھتا ہوں برائی سے نجات کیسے دلائی جا سکتی ہے اور مضبوط پاکستان کیسے بنایا جا سکتا ہے۔ اور اس جد و جہد کے اندر اگر کل الیکشن آتے ہیں اور اس میں کوئی الائنس کی بات آتی ہے تو ظاہری بات ہے جب دوست اور ساتھی اکٹھے مل کر چلتے ہیں اور ان کے جو خیالات جو ہیں وہ ایک طرح کے ہوتے ہیں، ان کے موٹیوز ایک طرح کے ہوتے ہیں، تو پھر الیکشن الائنسز بھی کوئی بڑی بات نہیں ہوتی، اس پر بھی بات جو ہے وہ آٽوميٽڪلي بن جاتي هي. راڻا مشهود چيو ته ايم ڪيو ايم جي ماضي مان ظاهر آهي ته ان جون پاليسيون علائقائي نه پر ذاتي آهن، مستحڪم پاڪستان لاء مضبوط سنڌ جو هجڻ ضروري آهي. فرينڪلي مين آپ سي يه ڪهون گا ڪه ابهي تڪ جو ايم ڪيو ايم ڪي حوالي سي جو آپ ني بات ڪي، ايم ڪيو ايم ڪا ماضي ديکھ لين، ايم ڪيو ايم صرف اپني ذات ڪي ساٿ سنسيئر هي، وو اس علاقے اس ریجن کے ساتھ سنسیئر نہیں ہے اور یہی وجہ ہے کہ کچھ اسی وجوہات کی بنیاد پر ہمارے ڈائیلاگز پیچھے ایم کیو ایم نے جب حکومت سے باہر نکلی تھی جو اس کا فیشن بن گیا، باہر آتی ہے اپنے مطالبات منواتی ہے اور پھر واپس آ جاتی ہے، تو ہم یہ سمجھتے ہیں کہ ان کی جو پالیسی ہے وہ بالکل ایک ڈیفرنٹ پالیسی ہے، جبکہ سندھی قوم پرست جو ہیں ان کی پالیسی سندھ کو مضبوط بنانے کی پالیسی ہے اور اسی وجہ سے ہمارا ان کے ساتھ ڈائیلاگ بھی چل رہا ہے۔ عوامي تحريڪ جي صدر ان موقعي تي ايندڙ چونڊن مان سموري سنڌ جي 100 تڪن تائين اميدوار بيهارڻ جو اعلان ڪيو. مون رانا صاحب ۽ ٻين دوستن کي گذارشون ڪيون آهن ته ميان صاحب ۽ پي ايم ايل اين جون جيڪي ڪجهه پاليسيز آهن جن کي اسان گذريل دور ۾ ڏٺو آهي ته سنڌ جي ماڻهن انهن کي باريڪ بيني سان انهن جو معائنو ڪيو آهي مثلاً بلوچستان جي حوالي سان P M L N Gwadar جي حوالي سان، اڪبر بگٽي جي شهادت جي حوالي سان، ٻين جي حوالي سان هڪڙو مثبت موقف اختيار. اسان جيڪو دادو ۾ جلسو ڪيو هاڻي شڪارپور ۾ جيڪو 31 ڊسمبر تي وڃون پيا اتي اسين اهو پيغام کڻي وينداسين سنڌ جي ڳوٺ ڳوٺ ۾ يوٿ کي ايڊريس پيا ڪيون ته سنڌي يوٿ ٻاهر نڪري گهٽين ۾ ۽ واهڻن وستين ۾ ۽ اسان اهو به آگاهه ڪيو آهي پي ايم ايل اين جي دوستن کي ۽ سمورن دوستن کي ٻين پارٽيز کي به ۽ ان سلسلي ۾ جيڪي به اسان سان ڪانٽيڪٽ ڪن پيا پاڪستان ليول جون ٻيون پارٽيز ته ايندڙ اليڪشن ۾ عوامي تحريڪ سنڌ جي 100 ڪانسٽيٽوئنسيز تي ڪنٽيسٽ ڪندي. ڪنهن اتحاد جي پليٽ فارم تان ٿيو، نيشنلسٽن سان گڏ ٿيو، ڪٿان به ٿيو، نه ته انڊيپينڊنٽلي عوامي تحريڪ ايندڙ اليڪشن سنڌ جي هر ڪانسٽيٽوئنسي خصوصن سنڌ جي 100 ڪانسٽيٽوئنسيز تي پراونشل ۽ قومي اسيمبليز تي اسين بيهنداسين ۽ سنڌ جي ماڻهن کي هڪڙي ڪرپشن فري، لاقانونيت فري، بيروزگاري فري سنڌ جو پيغام کڻي انهن تائين وينداسين. گذريل ٻه ڏينهن اڳ ۾ جيڪو ايس پي اين اي جو اجلاس ٿيو هيو، ان ۾ نه توهان نه توهان جو ڪو وفد شريڪ ٿيو، ان جا ڪي خاص ڪارڻ هيا؟ سنڌ پروگريسو نيشنلسٽ الائنس کي هڪڙي تبديل شده صورتحال کي سمجهڻ کپي. سپنا کي سمجهڻ کپي ته ائين نه ٿيڻ کپي ته اياز لطيف پليجو جڏهن جلسي ۾ وڃي تڏهن اياز لطيف پليجو تقرير ڪري ته موچين، واڍن، ڪورين، ڪنڀارن جي سنڌ آهي ۽ وري اتان موچين، واڍن، ڪنڀارن ۽ ڪورين جي سنڌ ڪري وري ڊرائنگ روم ۾ اچي نوشهرفيروز ۽ دادو ۽ ٿر ۽ لاڙڪاڻا ۽ سکر ان جي ٽاپ جي ڍرنگ وڏيرن ۽ فيوڊل سان ويٺو هجي. اياز لطيف پليجو فيوڊل سان پريس ڪانفرنس پيو ڪري ان کي سموسو ويٺو کارائي ۽ ٻاهر نڪري چئي ته موچين ۽ ڪورين ۽ واڍن جي سنڌ ٿا اڏيون. ائين نه ٿئي. ٻيو اياز لطيف پليجو چئي ته سنڌ کي پاڻ خوداختيار ۽ بااختيار بنائينداسين ۽ اسان جي ڏور دبئي مان ڇڪجي ۽ لنڊن مان ڇڪجي ۽ پوء ڏور ڇڪجي اسين مشرف جي باقيات سان ويٺا هجون ۽ ڪڏهن مروت صاحب سان ويٺا هجون، ڪڏهن ٽوانا صاحبه سان ويٺا هجون. گذريل اجلاس ۾ نه وڃڻ جو بنيادي سبب اهو هو جو اسان جو هڪڙو عظيم ساٿي نور محمد زئور عرف لطيف بلوچ صاحب ان ڏينهن گذاري ويا ها. انهن جي تدفين ۾ آئون ۽ منهنجي سڄي پارٽي بدين ويل هئاسين ٽنڊو باگو. سنڌي قومپرستن جي اتحاد سپنا جي گذريل اجلاس ۾ شرڪت نه ڪرڻ واري سوال جي جواب ۾ اياز لطيف پليجي چيو ته سپنا کي قائم رهڻ گهرجي پر ان اتحاد کي ٻاهران کان ايندڙ هدايتن تحت هلائڻ جي ڪوشش ڪئي پئي وڃي ۽ ڪجهه دوست پي پي دشمني ۾ مشرف ۽ ضياء جي باقيات سان گڏ هلڻ چاهين ٿا. ائين به ڪونه چاهينداسين ته ڪجهه دوست يا ڪجهه ماڻهو يا ڪجهه ڌرين جي خواهشن تحت سپنا پنهنجون پاليسيز تبديل پيو ڪري ۽ ناني ڳوٺڙو ڪري رات وچ ۾ ملندڙ هدايتن تي لائين ئي نئين اختيار ڪجي. ۽ پيپلز پارٽي جي مخالفت ۽ ان سان سياسي ٽڪراء ۾ وري مشرف جي باقيات کڻي پوء جهڙي پيپلز پارٽي تهڙا مشرف جي باقيات فرق ڪهڙو رهيو؟ تنهن جي ڪري هڪڙو سنڌ جي عام ماڻهن کي ايڊريس ڪجي، سنڌ جي عام جيڪو جينين پاپوليشن جي ريپريزنٽيٽو ماڻهو آهن انهن کي ريپريزنٽ ڪبو ته سپنا هڪڙي وڏي طاقت بنجي ويندي، سپنا جي قيادت پنهنجي قبلي کي درست رکندي بشمول منهنجي ۽ سڀني دوستن جي ته آئون سمجهان ٿو ته سنڌ لاء هڪڙو وڏو پيغام هوندو.